دعا وارث زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب انی مغلوب فانتصر بحق دم الحسین علیہ الصلوۃ والسلام۔ رحمان اللہ، رحیم اللہ، کریم اللہ، بے نیاز اللہ، بادشاہ اللہ، ذکر حضرت امام حسین علیہ السلام وچ جتنے عزادار ٻیٹھن، جیڑھے آ کے ٹر ڳئن، جیڑھے آ کے شامل تھیسن، انہاں دی عبادت قبول فرما۔ مالک الملک اللہ، ہک ہک قدم دا صدقہ، صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ مالک الملک اللہ، مومنین مومنات دیاں جتنیاں دعاواں ذمے ہن، تیری ذات بذات الصدور ہے، ہر مومن ہر مسلم دی ہر نیک تمنا پوری فرما۔ تھکے واقعی ٻیٹھے ہوسو جو سویر دی مجلس شروع ہے، دعا آلا دربار ہے، کوشش کرو آمین سارے بندے آکھو۔ اللہ، اے ذکر دا صدقہ، شہید اعظم دی اس پاک محفل دا صدقہ، بادشاہ دے دربار چوں پندے ہیں میرا مالک، اوکھا جیہاں دور ہے، اوکھا جیہاں وقت ہے، ملک ایران دی حفاظت فرما۔ انہاں کوں فتح، کامیابی و کامرانی نصیب فرما۔ میرے ملک پاکستان دی حفاظت فرما۔ بالخصوص جتھ جتھ مشکلات دا شکار ہن عزادار یا عزاداری، انہاں دی حفاظت فرما اللہ۔ بانی مجلس برادر عزیز سید عمار حیدر نقوی شاہ صاحب، برادر عزیز ذاکر اہل بیت سید غیور عباس شاہ صاحب دے اہتمام، لنگر، نذر و نیاز، خرچ اخراجات بطفیل کریم کربلا عزت والی بارگاہ اچ قبول و منظور فرما۔ مجلس ایصال ثواب واسطے منعقد کیتی ڳئی ہے، سید صابر حسین شاہ مرحوم دے درجات بلند فرما۔ جیکوں جتنی غرض ہووے، جیکوں جتنی لوڑ ہووے، او اتنی سوہݨی آمین آکھے۔ اللہ پردے آلے دا ظہور فرما۔ ہادی دی معرفت زیارت نصیب فرما۔ صدقہ وارث دا ساݙا کردار بھی ایسا بݨا، نوکر اچ قبول فرما۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہ قائم آل محمد۔ ہکا پڑھو، سارے پڑھو، جتنی وݙی غرض رکھدے ہو دربار حسین دے وچ، اتنی سوہݨی صلوات پڑھ چھوڑو۔ ڈھیر سارے ٻیٹھے ہو، اے ہک ٻئی ڳالھ ہے جو بے ترتیب ٻیٹھے ہو۔ ڳالھ میݙی سݨی سارے بندے ہیں، سمجھی تھوڑے بندے ہیں۔ میں آکھیا ذاکر دے اتے احسان نہ سمجھو، اپݨا ایمان سمجھو۔ جتنا وݙا مقصد گھن کے آئے ہو، جتنی وݙی غرض گھن کے آئے ہو، سیݨ بتول دے پتراں نال اتنی وݙی صلوات پڑھو سارے بندے۔ خدا پیا آہدے، میں ذکر شروع کر چھوڑے۔ جتھاں ٻیٹھے ہو، جیویں ٻیٹھے ہو، بس ٹھیک ٻیٹھے ہو۔ اساں تہاݙے وطن دے ہیں، میرے بعد مہمان ہن، انہاں آلے وقت کوشش کرائے بھئی اے جیڑھا خلا ہے سارا پر کر چھوڑائے۔ مجلس بھی ماحول دے نال ہوندی ہے۔ خدا پیا آہدے، علی دے دشمن دا سب توں وݙا قصور ہوسی۔ جیندی سماعت ٹھیک ہے، اتھ سینے اچ دھڑکن ہے، دھڑکن اچ زہرا دا شوہر حسنین دا بابا وسدا ہے، منہ دے وچ زبان ہے۔ آیا ذکر سݨن ٻیٹھے، سطراں مکمل تھئیاں تاں زمرد بھرا او بندہ یقیناً ٻول پوسی۔ ہر بندہ آوݨ والا، ہر چھوٹا وݙا ذاکر مخاطب ایں واسطے کریندے زمرد عباس کوں جو مجلس دی زینت ہے۔ تے جیڑھے مجلساں دی زینت ہوون، انہاں دے ناں چویندے رہ ویندن۔ اتھاں ہی اپݨے علاقے اچ ݙیکھ گھنو، کیسے کیسے بندے جیڑھے اڄ قبراں اچ ونڄ ستے ہن، اللہ انہاں دے درجات بلند فرما۔ حسین دے ذکر کوں سجاوݨ والے دا ناں ہمیشہ روشن رہندے۔ سطراں مکمل تھیسن، لطف آسی، دعا کریسو۔ اچھا، تساں الویندے کونی وے راہندے، تہاݙی منیندا نہیں۔ رات سردار مومن خان دی مجلس ہے، تے آہدے زمرد عباس کوں آکھو لازمی آسی۔ آسو؟ وعدہ ہے۔ بانی دی حیثیت۔ خدا پیا آہدے، علی دے دشمن دا سب توں وݙا قصور ہوسی، عبادت اوندی قبول کوئی نہیں، میݙے علی توں جو دور ہوسی۔ عبادت ہیوی علی آلاں دی، جیندے سینے اچ بادشاہ میݙا وسدا، عبادت اوہندی ہے۔ اے تاں بندے عبادت توں، نماز توں چھٹی گھنݨ دی خاطر نہ۔ او آہدے تشہد انج پڑھ، او آہدے انج پڑھ۔ او بابا، اپݨی مرضی کر، اوندا سجدہ ݙے۔ قبر اچ نہ تیکوں کہیں ذاکر چھڑواوݨے، نہ کہیں مولوی چھڑواوݨے۔ سجدہ ٻہوں زیادہ ضروری ہے۔ جیڑھے تر تر ٻیٹھے ݙیہدے ہو، مجلس ݙکھیندی نہیں، مجلس سݨیندی ہے۔ سجدہ ضروری ہے۔ تازہ تاں ماہ رمضان گزاری ٻیٹھے ہیں، 21 رمضان، جیڑھے بندے بھڄ بھڄ کے مولا امیر علیہ السلام دے تابوت کوں مونڈھا ݙیندن، اوں توں پہلے شہادت اچ شامل تھیندا ہوسیں۔ خطیب، واعظ، عالم، ذاکر، پڑھݨ آلا تیکوں ݙسیندا نہ ہوسی۔ سجدے دے وچ حسنین دا بابا ہا۔ اور اے سجدہ ایݙا وݙا ضروری ہے۔ بھائی فخر عباس گٹ، مولا دا ٻہوں چنڳا ذاکر ہے، ٻہوں سوہݨا ذاکر ہے۔ لیے دی دھرتی چوں ابھردا ہویا نوجوان ذاکر، پورے پہاڑ دا تاں ویسے پہاڑ ہے، اللہ مزید بخت بلند فرماوے۔ اے منݨ والا اتنا ہی کافی چا سمجھیا نا، اس توحید دے، رسالت دے، کائنات دے کتنے کم ہن جیڑھے مشکل کشا علی کیتن۔ مگر جیڑھا اے وار کیتے ابن ملجم حرمی، لعنت ہوویس بے شمار دے۔ جیندی زبان ہے او بندہ اچی آواز نال ہی حرام زادے تے لعنت کرے۔ ابن ملجم حرام زادے تے لعنت۔ بے شمار۔ تے سہولت کار حرامیں تے لعنت۔ بے شمار۔ جݙاں امیر المومنین تے ضرب چلی تے بادشاہ اتھائیں فرمایا، فزت بالرب کعبہ۔ رب کعبہ دی قسم ہے، علی کامیاب ہو ڳئے۔ سجدے دی حالت وچ۔ میݙے واسطے نہ ٻولو، جے میݙے واسطے ٻولݨے اوکوں چھٹی ہے، چپ کر کے ٻیٹھا رہے۔ جیڑھا ذکر حسین دی زینت بݨݨ آئے، جیکوں سال پورا انتظار ہے بھئی 8 شوال صف عزا وچسی تے حسین دے ذکر تے ویساں۔ جیڑھا 14 دی خاطر آئے ٻیٹھے، اوکوں اگر اللہ جیڑھے بندے کوں زبان ݙتی ہے، گنگا نہیں، او بندہ میکوں ٻول کے ݙسے، شبیر دے قاتل، شبیر مولا دا سر کتھوں چایا ہے؟ سجدے چ ای نا۔ میں فضیلت دی ڳل پیا کریناں، سجدے دی اہمیت پیا ݙسیناں۔ سجدہ ضروری ہے بابا، کوئی چھٹی نہیں سجدے توں۔ خاکی ہیں، گناہگار ہیں، باب توبہ کھلا ہویا ہے۔ او تے ایݙا وݙا کریم ہے اور بندے، سردار مومن خان، بھائی فخر عباس، مولا دے مزید جتنے بھی ذاکرین ٻیٹھے ہن، بندے بنداں کول ادھار دی خاطر منہ چٻا کریسن چا، بندے ڳلیاں تے پنݨ قبول کریسن چا، بندے بنداں دے کول مدد منگݨ واسطے ونڄ کھڑوسن۔ او خالق پیا آہدے، توں میݙی بارگاہ چ آ کے ݙیکھ تاں سہی۔ ڳالھیں چنڳیاں نہیں لڳدیاں پیاں۔ او مالک پیا آہدے، اے ذکر جو تھیندا پیا تے توحید بچاوݨ والاں دا ذکر ہے نا۔ او تے ایݙا وݙا کریم ہے، دنیا دے وچ کہیں کول تیکوں غرض پئے ونڄے، دنیاوی حساب نال کہیں کول غرض، چاچا ریاض حسین، اوندے بوہے تے ونڄݨا پوندے۔ بس جیڑھے صاحب دا دل تھیسی تاں او آسی، تیݙی مدد کریندا ہی ہے یا نہیں کریندا، تیݙی ڳالھ سݨدا ہی ہے یا کوئی نہ۔ او کیݙا وݙا بادشاہ ہے جیں تیکوں پیدا ہی کیتے، تیݙے پریاݨ ہی سلامت کیتے نے۔ اکھ دی قیمت اوندے کول پچھ جیڑھا اندھا ہے، کن دی قیمت اوندے کول پچھ جیڑھا ݙورا ہے، زبان دی قیمت اوندے کول پچھ جیڑھا گنگا ہے۔ سب توں وݙی نعمت صحت مند زندگی ہیوی۔ تیکوں ایݙی سوہݨی زندگی ݙتیس، او مالک آہدے، توں میݙے گھر نہ آندا، تیکوں شرم آندا ہے مسجد، میݙے گھر نہ آندا، توں اپݨے گھر، اپݨے گھر آلیاں کول شرم آندا ہی، اتھاں وی تیکوں میں سہولت پیا ݙینا، علیحدہ مقام تے لڳا ونڄ۔ اتھ ونڄ کے مصلی عبادت وچھا، مصلی عبادت وچھا کے ادھی رات دے ویلے میکوں سݙ کے ݙیکھ، جݙݨ کوئی نہ آسی آ تیݙی مدد کوں میں آساں۔ وت جݙݨ میݙے کول منگسیں، میݙے کولوں، میں تیکوں اتنا نواز ݙیساں، دنیا دار جنہاں دے پچھوں لوک بھڄدن، او تیݙے پچھوں ودے بھڄدے ہوسن۔ موئے مکے ٻیٹھے وے، تھکے پئے وے۔ خدا پیا آہدے، علی دے دشمن دا سب توں وݙا قصور ہوسی، عبادت اوندی قبول کوئی نہیں، میݙے علی توں جو دور ہوسی۔ دشمن علی دا وچ قبر دے ݙو شئیں وچوں ہک ضرور ہوسی۔ شاعر آہدے، توں قبر پٹ کے ضرور ݙیکھیں، او کتا ہوسی یا سور ہوسی۔ ختم قرآن دا ثواب ہے، اونویں ختم قرآن دے کرݨے تے چھوڑ ڳئے وے، اڳے تے سویرے منزلاں تے انہاں نوں بندے فجر نال موبائل ݙیندن ٹچ، بھاویں ٻڈھڑے ہن، بھاویں جوان ہن۔ قرآن دیاں گھاٹے چ پئے ویندے ہیں نا بابا، کتھوں نفعے چ پئے ویندے ہیں؟ قرآن دیاں منزلاں تھیندیاں ہن۔ پیر دا قرآن سݨدا بھئی پیر نیزے دی چنج تے قرآن پڑھدا رہیے۔ ایں پاسے ٻالاں کوں راغب کرو، ایں پاسے بھیڄو، ترتیب ݙیو۔ اللہ تیکوں واسطہ ہے حضرت امام حسین علیہ السلام دی مجلس دا، تیکوں ایں ذکر دا واسطہ ہے، میں حقیر سمیت اساں ساراں کوں ایویں بݨا جیویں ساݙے 14 ہادی چاہندن۔ ساݙے 14 وارث ساݙے اتے راضی ہو۔ میں زیادہ جناب کوں نہ تھکاواں، بور نہ کراں، تھکے ٻہوں ٻیٹھے ہو۔ ڳالھیں خشک شروع تھی ڳئین، ٹائم کچھی دی دیگر اوکھی جئیں، وت ڳالھ اوہو جئیں ہے ضروری۔ امیر المومنین بادشاہ فرمیندن، حق بیان کرو، اگر حق بیان کرݨ توں ݙردے ہو تاں وت دیگر ویلے قبرستان ونڄو۔ ہر شب جمعہ، ہر شب جمعہ نہیں وے ونڄ سڳدے، پہلے تاں ہر روز، ہر روز نہیں تاں ہر شب جمعہ، ہر شب جمعہ نہیں تاں مہینے چ ہک دفعہ قبرستان ونڄو، قبرستان دے عین سنٹر چ کھڑ کے اتھاں عبرت حاصل کرو، اے ہی ساݙے نال دن۔ تے وت انہاں قبراں دے اتے زیادہ توجہ ݙیو جیڑھے ساری زندگی ݙردے رہن بھئی حق بیان کریسوں تے ہو سڳدے ساکوں کوئی مار سٹے، مر او وی ڳئے ہن۔ حق ہے۔ رزق نجف دے شاہ بھیڄݨے۔ دھرتی کربلا 10 محرم 61 ہجری، جنگ نہیں تھئی، ظلم تھیے۔ جیڑھا حاضر ٻیٹھے، جلسے دی مجلس طول نہ ہو ونڄے۔ سردار غضنفر عباس خان، کثرت نال بزرگ ٻیٹھن، تھک ونڄے، تقاضا بشریت ہے۔ میں راضی ہاں، میری سیݨ راضی ہووے۔ آؤ بسم اللہ۔ عالی جناب عزت مآب، برادر حقیقی ذاکر آل محمد، بلال حیدر خواجہ صاحب جلال پور پیر آلا، میری سیݨ دا بختاں آلا ذاکر، مالک مزید بخت بلند فرماوے۔ تہاݙی توجہ ہݨ میݙے آلے پاسے ہووے، مومن خان۔ 10 محرم 61 ہجری، دھرتی کربلا چ جنگ نہیں تھئی، ظلم تھیے۔ ظلم تھیندے وی پئن۔ جناب دی کچہری دے وچ سوالیہ انداز نال، اے جنہاں سینہ چ قبر حسین دی ہے، جیڑھے میں مسکین آلے پاسے توجہ کیتی ٻیٹھے ہو، جنگاں سݨیاں ہیوے، جنگاں ݙٹھیاں ہیوے۔ حالات حاضرہ چ جنگ لڳی ہوئی، اللہ مومناں دیاں وسدیاں اکھیں دا صدقہ، انہاں ہنجوں دا صدقہ، ایران کوں کامیاب کامران فرماوے۔ مقامات مقدسہ دی مالک حفاظت فرماوے۔ جنگاں سݨیاں ہیوے، ݙٹھیاں ہیوے، جیڑھے چٹی ݙاڑھی آلے بزرگ ٻیٹھے ہو، جواناں کوں چھٹی ہے، تساں بزرگ تائید دے وچ صرف ٻول ݙیو۔ اپݨی بھری زندگی دے وچ کوئی ایہو جہی جنگ سݨی وے جیڑھی چڑھدے تے شروع تھئی ہووے تے لہندے توں پہلے مک ڳئی ہووے؟ سائیں میں بسم اللہ کراں، میݙا چاچا نوکر۔ جنگ نہ ہا، ظلم ہئی۔ وت ظلم ایویں نہ ہئی۔ اڄ توں 70، 80 سال پہلے قبراں دی زینت بݨ ڳئے ہن، جیڑھے حسین مظلوم دے ذاکر، جنہاں ٹر ٹر کے تہاݙے ساݙے تک حسینیت پہنچائی ہے۔ اللہ انہاں دیاں قبراں منور فرماوے۔ انہاں پراݨے بزرگاں دے رنگ دے وچ ہک لفظ آہداں جو تہاݙی توجہ ہوئی تاں عبادت ہوویسی۔ او آہدے ہن، جنگ نہ ہا، ظلم ہا، ظلم دا طوفان ہا۔ ظلم دا ہک فلڈ ہا۔ دریا دی کندھی تے لوگ ٻیٹھے ہوئے، فلڈ ݙٹھی ٻیٹھے ہو، کتنے نقصان کریندن، تے انہاں آکھیا ظلم دا طوفان فلڈ ہا، ایندے چ نقصان کتنا تھیا ہے؟ 10 محرم 61 ہجری، دھرتی کربلا، دشت نینوا، ایں ظلم دا ایݙا تکھ ہا، ایݙیاں جوشیلیاں لہراں ہن، ایں ظلم دے سمندر دیاں ڈھلدی پیشی تک 71 ملاح لڑھ ڳئے۔ ڈھلدی پیشی تک 71 ملاح لڑھ ڳئے۔ ڈھلدی پیشی، آخری ملاح کوں بے وس لانواں چھوڑݨیاں پئین۔ نیاز مولا جیندی توجہ میݙے پاسے ہے۔ آخری ملاح کوں بے وس لانواں چھوڑݨیاں پئے ڳئین۔ میکوں نہیں پتہ کتنے سید ٻیٹھن، منبر توں آخر تک جتنے بھی سید، جتھ جتھ تے قدماں دے اتے ہتھ ہے، دل ݙکھے تاں پتر بھرا سمجھ کے معاف کر چھوڑے، میں نقصان پیا ڳݨداں۔ اے ایݙیاں طوفانی تے طغیانی لہراں ہن، ڈھلدی پیشی تک 71 ملاح لڑھئے۔ اے ظالم سمندر دیاں جوشیلیاں لہراں ودھیاں، مݨ کوں ڈھاہ لڳیاں، 80 خیمہ ٻݙئے، 64 چادر لڑھیے۔ 48 یتیم لڑھن، 26 عالیہ تے کلثوم ڳول آندن، 22 لدھے نہیں۔ نوکر سئیں، نوکر میݙا بزرگ، نوکر سئیں، نوکر۔ 26 عالیہ تے کلثوم سئیں، نوکر، 26۔ اچھا، سارے لفظ آکھاں۔ بزرگ ہے، سفید ریش ہے، حکم آہدے پئن، حکمن پئے آہدن، بھائی بلال حیدر۔ ظالم سمندر دیاں جوشیلیاں لہراں ودھیاں، مݨ کوں ڈھاہ لڳیاں، 80 خیمہ ٻݙئے، 64 چادر لڑھیے، 48 یتیم لڑھن۔ 26 عالیہ تے کلثوم ڳول آندن، 22 لدھے نہیں، لہہ رات پئی، رات کوں آہدن شام غریباں۔ زید خان، اللہ مزید عزت بخت بلند فرماوی، رات کوں آہدن شام غریباں۔ ایں ہک رات دا قیام ہے۔ بھرا مرا کے، پتر کہا کے، ہک رات کربلا رہین۔ جیڑھے بندے ششدر و حیران ہو کے ٻیٹھے ݙیہدے ہو۔ شام غریباں توں اوکھی رات کوئی نہیں سیداں دی زندگی دی۔ ہک رات دا قیام ہے، ݙینہہ ابھرا 11 محرم دا۔ ہکو ہی ویݨ کرݨے۔ چھوٹا بھرا ہے جو حکم کیتس اوہی تعمیل دے وچ۔ ارادہ کجھ ہور ہا، پڑھدی جاہ تے یاد آ ڳیا، چلو۔ ہک رات دا قیام ہے، ݙینہہ ابھرا 11 محرم دا۔ جنہاں کوں کٹھا آنے، انہاں کوں نیزاں تے چایا نے۔ بندے ٹر ویندے رہندن، ڳلاں بچ ویندین۔ اس منبر تے پڑھݨ والے کتنے لوگ جیڑھے قبراں چ ونڄ ستے، جنہاں دی ہے توجہ میݙے پاسے۔ کتنے اتھاں عزادار جیڑھے تہاݙے پاسے دے نال ٻہہ کے ذکر سݨدے ہن، پچھلے سال ہن تے اڄ کوئی نہیں۔ ساہ دا زمرد بھرا، بھروسہ ہی نہیں نا۔ اڳلا ساہ فخر جیویں آندا یا نہیں آندا۔ تیکوں میکوں فنا ہے، اگر بقا ہے تاں صرف ذکر حسین کوں ہے۔ 14.5 صدیاں توں ذکر پیا تھیندے۔ بندے ٹر ویندے رہندن، ڳلاں چھوڑ ویندے رہندن۔ اللہ درجات بلند کرے میرے استاد محترم سلطان الذاکرین بابا سید خدا بخش قیصر بخاری مرحوم مغفور دے۔ او آہدے ہوندے ہن، ماحول نال اے ذکر نہیں ہوندا، انہاں بھیݨ بھراواں دے ݙکھ صرف اوہو چنڳے سݨ سڳدے، انہاں دی غربت اچ اوہو چنڳا رو سڳدے جیڑھا غریب دی مجلس اچ غریب بݨ کے ٻہندا ہے۔ امارت دا تعلق نہیں، تکبر دا ایندے نال تعلق نہیں، جیڑھا بندہ حاضر ٻیٹھے۔ اوندی اکھ تلے میݙی سیݨ دا رومال آسی اور انشاءاللہ خالی نہ ویسی۔ ہک رات دا قیام، ݙینہہ ابھرا 11 محرم دا، جنہاں کوں کٹھا آنے، انہاں کوں نیزہ تے چایا نے۔ لفظ سجا کے چا آکھاں، درجات بلند ہوون ملک خورشید عباس پہوڑ دے۔ آکھی چا کرو آمین۔ ثواب دا کم ہوندا، اللہ اوندے درجات بلند فرماوے۔ اے اوں بہشتی دے لفظ ہن۔ کثرت نال پڑھدے ہوندے ہن۔ 11 محرم والے ݙینہہ عمر ابن سعد، لعنت ہوویس بے شمار دی، سواریاں دی ونڈ کیتی۔ علی دے پتراں کوں نوک نیزہ، مخدرات عصمت بیبیاں کوں محمل۔ سوکھا کر کے چا آکھاں، بھیݨ محمل تے بھرا نیزے تے۔ ہݨ رووݨ نہ آوی، گھر ونڄ سوچیں جو حسین دا ذاکر پڑھ کے آ ڳیا ہے۔ او بہشتی پڑھدا ہوندا، جیڑھا نیزے تے ہا او سوکھا ہا، جیڑھی محمل تے ہا او اوکھی ہا۔ جی نو، ایویں حق بݨدا، ایویں حق بݨدا جی نوکر، سائیں نوکر، سائیں نوکر۔ ایویں حق بݨدا، نوکر میݙا بزرگ۔ اتنا ہی چاہندا ہے۔ نیزے آلا سوکھا، محمل آلی اوکھی، ٹورا نے قافلہ۔ چاچا ریاض، اللہ تیݙی عبادت قبول فرماوے، مالک صحت نال سوہݨی زندگی ݙیوی۔ ٹر پئے قافلہ، مقدر، نصیب، غربت، کتنے لفظ تبدیل کراں، جیڑھا بندہ امیر بݨا ٻیٹھے اوندی ہائے نکلے، قسمت بتول دے تسے ٻچڑے دی اپݨی۔ تسے حسین دی سانگ خولی حرامی دے ہتھیں آ ڳئی ہے۔ طبل وڄدے آندن، شرابی شراباں پیندے آندن، مقتول دیاں بھیݨیں چپ کر کے ݙیہدیاں ہی آندیاں، سفر ہی کریندیاں آندیاں۔ میݙے توں پہلے میݙا ہک عزیز بند پیا پڑھدا۔ اتے سر پتراں دے ہن، تلے ماواں سفر کریندیاں آئین۔ کئی بندے تر تر ٻیٹھے ݙیہدے ہن، کائنات اچ سݨیں۔ کوئی ایہو جیہاں قاتل قتل دے بعد آپ ٹردا ودا ہووے، مقتول دی بھیݨ ایں رنگ اچ نال ہووے۔ اے دھرتی ہے کربلا تے قانون تبدیل تھئن۔ اے سر چا کے سانگا، بھائی بلال حیدر، مالک مزید بخت بلند فرماوی، ٹردے ہوئے آ پہنچن کوفے، ݙینہہ لہوݨ دے نیڑے ہئی۔ ݙینہہ لہوݨ دے نیڑے، اعلان تھی ڳیا، جیندا سر جیندے کولے گھن کے گھر ٹر ونڄے۔ انہاں عبرت دے کٹھاں دے سر سویرے پیش کرائے، اپݨے انعام گھنائے۔ ہر کوئی ٹر ڳئے، خولی حرامی ٹر پئے۔ گھر دے دروازے تے آ رکے۔ سردار مومن خان، آخری لفظ نہیں تے ہک ویݨ کرنا ہے۔ گھر دے دروازے تے جیڑھا ݙیہدا میݙو ٻیٹھے، اے سانگ تے سر، پریشان کھڑے، حیران کھڑے، سوچیندا کھڑے، گھر کیویں ونڄاں؟ ہکو منٹ اتھاں منگساں سارے ذاکراں توں، تاکہ ساری ڳالھ دی سمجھ آ ونڄے۔ سوچیندا کیا کھڑے تے کیوں سوچیندا کھڑے؟ ایندی جیڑھی گھر والی ہے، ایندا نام تاریخ نے ثعلبیہ لکھے۔ اے جݙاں علی دیاں دھیاں بابے دی شاہی ݙیکھݨ آئیاں ہن، 41 ہجری دے ماہ رمضان اچ لٹ پئی، 21 رمضان کوں بابا شہید تھی ڳیا۔ بابے دی شہادت دے بعد ٹرݨ لڳیاں ہن۔ اے جیڑھا عرصہ میݙیاں سیݨیں رہیاں ہن، 2.5 یا 3 سال دا عرصہ ہے، گھٹ توں گھٹ 1500، زیادہ توں زیادہ 2500۔ میݙے آلے پاسے ݙیکھسو، 2500 پردہ دار مستوراں ہن جنہاں علی دیاں دھیاں کول قرآن پڑھے تے دین حاصل کیتے۔ او شاہ جی بس ہو۔ جنہاں ذاکر ݙیکھ گھدے ہݨ میݙے آلے پاسے ݙیکھو۔ اے ہݨ علی دیاں دھیاں کول قرآن پڑھدی رہی ہئی۔ جݙاں ٹرݨ لڳیاں میݙیاں سیݨیں، اے سامݨے والی آکھیا میں نال ونڄݨا چاہندی ہاں۔ میݙی سیݨ فرمایا تیݙی اجازت تیݙے مرشد حسین کول ہے۔ جنہاں دا تاریخ نال پیار ہے، جناب شبیر مولا کول آئی۔ شبیر مولا فرمایا تیݙی محبت مودت سارا معراج سمجھداں، گھدی ونڄاں ہا نال، میں تیݙی محبت سمجھداں، مگر میݙی ہک مجبوری آہدی ہے، چن بتول دا کݙاں نہ بݨنی مجبوریاں، تیݙی مجبوری میݙے نیوݨ اچ کیڑھی مجبوری ہے؟ جیڑھے لفظاں دے خریدار ٻیٹھے ہو۔ بادشاہ فرمیندن، چند ݙیہاڑے پہلے خویلد قبیلے دے جیڑھے شخص دے نال تیݙے والدین نے تیݙا رشتہ طے کیتے، او نسل در نسل دشمن سادات ہے۔ اگر تیکوں نال گھن کے ویندے ہیں، تیݙے خاندان دے وچ دشمنی ہوسی، قتل و غارت ہوسی، اے دشمنی عروج پکڑیسی۔ بادشاہ فرمیندن، ثعلبیہ سر چا نہ تے ساݙو ݙیکھ، اساں بھیݨ بھرا تاں اڳے ہی غریب ہیں۔ اساں نہ چاہندے تیݙے رشتے دے وچ کوئی دشمنی ہووے۔ بادشاہ ایندے چہرے توں ݙٹھا، چہرے تے موت دی زردی۔ بادشاہ فرمایا، تیکوں نال نہ نیندے۔ اولاد بتول، تیݙے نال وعدہ کیتی ویندی ہے، ہک ݙیہاڑ اساں تیݙی نگری چ ول آسوں۔ ولݨ دا نام، قدماں تے ہتھ لائے، مولا کݙݨ؟ بادشاہ فرمایا، 11 محرم 61 ہجری، راہ ݙیہدی راہویں، تیݙی سیݨ آوے نہ آوے، میں تیݙے گھر ہک رات مہمان وی بݨساں۔ جنہاں کوں ساری ڳل دی سمجھ آ ڳئی۔ پیر عمار شاہ جی، اللہ تیݙے بھرا صابر حسین دے درجات بلند فرماوے۔ جتنے مرحومین ہن، اللہ تمام دے درجات بلند فرماوے۔ اے ہݨ انتظار اچ، اے ہݨ ٻاہر سانگ تے چائی کھڑے۔ سر شبیر دا سوچیندا کھڑا ہے، آہدے گھر وینداں تے گھر والی تڑپ کے مر ویسی۔ ٻاہر رکھداں، کوئی مخبری تھیندی ہے۔ کہیں سر چا گھدا، وݙے انعام توں رہ ویساں۔ اور رضائی شاہ، گرد و نواح توں آوݨ والے عزادارو، کوئی ایسا ظلم نہیں جیڑھا انہاں کربلا نہ کیتا ہووے، حرام زادے ظلم ودھائے۔ تسے حسین دی سانگ سینے دے برابر گھن کے آئے۔ انہاں زلفاں چ ہتھ پاتا، جیڑھا ہک وال ترٹیا، ماں سارا سارا ݙینہہ روندی آئی۔ سانگ زمین تے، سر پس پشت۔ پیر غیور شاہ جی دروازے تے دک الباب کیتس۔ مالک ذکر دا صدقہ، انہاں ہنجوں دا صدقہ، شبیر مولا دی پھوڑی دا صدقہ، میرے عزیز، میرے چھوٹے بھرا غیور عباس کوں مزید عزت، بخت، بلندیاں نصیب فرماوے۔ پردیسی ہے، تہاݙی نگری چ حضرت امام حسین دی مجلس کرائی ٻیٹھے۔ دعا ایندا حق بݨدے، ہر ذاکر بھی، ہر عزادار دی بھی۔ تہاݙا حق ہے مصلے تے بھی، کیونکہ تہاݙے ساݙے درمیان حسین، تہاݙے ساݙے درمیان حسین مولا دے ذکر دا وسیلہ بݨے۔ مالک ایندے بخت بلند فرماوے۔ سر پس پشت، اتھائیں ویݨ پیا سݨ میں نہ عزت والے بھرا دے حوالے منبر۔ دک الباب کیتے، در کھلا۔ ثعلبیہ دی پئی ہے نگاہ ایندے پاسے، ݙیکھ کے آہدے دیر اوہے جیڑھی تھی ڳئی ہے۔ وعدہ دے سچن، نوکراں کوں بھلیندے نہیں۔ ونڄ ایں بازار اچوں خبر گھن آ، متاں کہیں منزل تے بھیݨ بھرا آ ڳئے ہوون۔ جتنی چاہندا ہم اتنی توجہ تیݙی ہو ڳئی ہے۔ متاں کہیں منزل تے بھیݨ بھرا آ ڳئے ہوون۔ وطن تے ٻہہ کے بے وطناں کوں رووݨ آلا، سر ایں لکایا ہویا، اشارہ کر کے آہدے میں جنگ دا تھکا ہویا، بستر بݨا، کھاݨا گھن کے آ۔ اتنی دیر اچ نہ آئے میں خبر گھن ݙیساں۔ اے پیراں دی محبت اچ دوڑی، بستر، ایندا کھاݨا، اے رجھ ڳئی، جیڑھا سر لکایا ہویا سینے دے سامݨے کیتس۔ اور رضائی شاہ دی بارگاہ اچ اٹھ شوال ذکر سݨݨ آلے لوگو، سڄے کھٻے کھڑا ݙیہدے ایکوں کتھ لکاواں؟ گھر دے کونے اچ ایں حرام زادے کوں ہک تنور نظر آیا ہے۔ آ کے ایں بادشاہ حسین دا سر رکھݨ ایں حرامی چھوڑ ݙتے۔ جیڑھا بندہ حالے وی ششدر و حیران ہو کے ٻیٹھا سݨدا، میکوں ٻول کے ݙسا، جیندا سر تنور اچ رکھس، اے کوئی تنوراں اچ سمݨ دا عادی ہا؟ اے تاں مہر نبوت دا سوار ہا، جبریل دے پراں تے آرام۔ نوکر سئیں، نوکر میݙا بزرگ، نوکر میݙا بھرا، لکھ لکھ دفعہ آکھاں، اے جبریل دے پراں تے آرام کریندا ہا۔ سر رکھیا بستر تے، ثعلبیہ نے سامݨے کھاݨا رکھا، ایں کھاݨا شروع کیتے۔ آہدی میݙا دل بے چین ہے، میݙا دل، غضنفر بھرا، آہدی میݙا دل اداس ہے۔ جتنی دیر میݙا مرشد حسین نہیں آندا، ہن وعداں دے سچے، وعدہ ہی اوندا اڄ دا ہا، ݙینہہ وی لہہ ڳئے، حالے آئے وی نہیں۔ جتنی دیر میݙا مرشد حسین نہیں آندا، میکوں حال ݙسا ٻیٹھا۔ آہدے کیڑھا حال؟ آہدی ݙسا اے جنگ کتھاں تھئی؟ حرامی آہدے کربلا۔ جیندی ہے توجہ میݙے پاسے، جنگ کتھاں تھئی ہے؟ کربلا۔ فوج کتنی ہاوے؟ آہدے 9 لکھ۔ جیندے نال لڑے ہو، کتھوں دے رہݨ آلا ہئی؟ چپ۔ ݙس نہ سڳدا۔ آہدے مدینے دا وسدا ہا۔ مدینے دا وسدا؟ آہدی عربی چ ہر شہر کوں مدینہ آہدن، کیڑھا مدینہ؟ آہدے مدینۃ المحمد۔ محمد دے مدینے دے رہݨ آلا، جنگ کربلا، فوج 9 لکھ۔ چوکھی فوج ہے۔ خاموش۔ توں جو آہدے جنگ تھئی ہے، 16، 17 منٹ میں محنت کیتی ہے، جیڑھے بندے دی توجہ ہوندی، اکھ وس ویسی۔ کتنی فوج ہے؟ نہیں ٻولا۔ ایندے پاسے ݙیکھ کے، توں جو آہدے 9 لکھ فوج ہے ساݙی، جیندے نال لڑے اوندی فوج کونئی؟ شرمندہ نگاہواں زمین آلے پاسے کر کے آہدے ثعلبیہ، اوندی فوج 72 ہا۔ 14.5 صدیاں دے بعد تیݙی نگری اچ کھڑو کے میں 72 دا نام چائے، کوئی رو پیے، کہیں ماتم کیتے، کہیں ہائے کیتی ہے۔ عورت ویسے کمزور دل ہوندی ہے، تڑپ ڳئی، آہدی حرام زادہ، 9 لکھ تے 72 دی جوڑ ہے، 9 لکھ تے 72 دی جوڑ ہے، ظالم ہا، جابر ہا، قاتل ہا۔ شرمندہ نگاہواں زمین آلے پاسے ݙیکھ کے آہدے ثعلبیہ، تیکوں کیا ݙساواں، او ایݙا وݙا مطمئن بادشاہ ہا، بھاویں اوندی فوج 72 ہا، نگری کربلا، دشت نینوا، دھرتی کربلا دے وچ اوندا ہک کڑیل جوان ایہو جیہاں بھرا اوندے نال ہا، جیندی وجہ توں اوندی لکھاں تے تک نئیں پوندی۔ بس وجہ ایہو ہے، ساݙی فوج کوں فتح غالب ایں واسطے آئی ہے، اوندے جوان بھرا کوں بھیݨ بھرا دی چپ کھا ڳئی ہے۔ ایویں حق بݨدا ہا سئیں، ایویں حق۔ نوکر میݙا چاچا، نوکر میݙا، نوکر جوانی، نوکر سئیں، نوکر، اوکوں بھیݨ بھرا دی۔ چاچا ہتھ کیوں بندے؟ اوکوں بھیݨ بھرا دی چپ کھا ڳئی، اوکوں بھیݨ بھرا دی چپ کھا ڳئی ہے۔ آہدی ہے ظالم، فوج 72، جنگ کربلا، رہݨ آلا مدینے دا، غریب دا ناں۔ اے جنہاں سینہ اچ قبر ہے میݙے مرشد دی، غریب دا ناں۔ اڑدے تے جھکدے لہجے نال آہدے، ناں تاں اوندا حسین ہا۔ نام حسین ہے، تڑپی آہدی ہے، ظالم میݙے مرشد دے ناں دا حیا کریں ہا۔ عالیہ دعا کرے ہا، جناب سیدہ توں تیکوں جنت گھنا ݙیواں، ایکوں اے تاں پتہ کوئی نہیں گلشن تطہیر تے لٹ پئے ڳئی اے۔ بندے ٹر ویندن تے ڳالھاں بچ ویندن، میں پہلے بھی آکھیا ہے، جیندا لفظ ہووے میں اوندا ناں گھندا رہنداں۔ انہاں دیاں منتاں ہوندیاں، درجات بلند ہوون۔ حاجی مقبول حسین ڈھکو منڈی شاہ جیوݨا آلے، انہاں اے لفظ آکھا بکھر باہری دے اتے سن 2002 دے وچ۔ ہو سڳدے بزرگ عزادار ٻیٹھے، تہاݙے چوں کوئی موجود ہووے، مجلس مک ڳئی۔ مکݨ توں مراد اے، پڑھدا ہر کوئی رہیا، روندے بندے اتھائیں رہے۔ ڳالھ دے وچ کوئی اوں ویݨ نثر نہ کیتے، ڳل دے بعد او مجلس ممبر چھوڑ کے ٹر ڳیا ہا۔ جنہاں کوں یاد ہے، یاد ہے، جنہاں کوں نہیں یاد، میں لفظ انہاں دا سݨوا ݙینداں۔ او بہشتی پیا پڑھدا، دوران کھاݨا، دوران گفتگو، ثعلبیہ دی پئی ہے نگاہ، ایندے ہتھاں توں تازے قطرے خون دے پئے ڈھاندے ہن۔ تازے قطرے۔ جیڑھے بندے حیران ٻیٹھے ہو، جنگ 10 محرم کربلا، ݙینہہ 11 دے گزر ڳئے، 12 دی رات لہہ پئی ہے تے میں آکھیا تازے قطرے خون دے پئے ڈھاندے ہن۔ ایندے پاسے ݙیکھ کے آہدی او ظالم، جنگ تھئی ہے کربلا، آئے کوفے، پہنچے گھر، ٻیٹھے بستر تے، شروع کیتے کھاݨا، اے خون آلود ہتھ نی دھوتے۔ اے ظالم ݙیکھ کے آہدے ثعلبیہ تیکوں کیا ݙساواں، کربلا توں گھن کے کوفہ، کوفہ توں گھن کے گھر، گھر توں گھن کے بستر، جھا جھا نہیں، مقام مقام نہیں، جتھاں ہتھ نہ دھوتے ہوئے، جتھاں ہتھ نہ دھوتے ہوئے، اے خون نہیں لہندا، اے خون نہیں لہندا۔ ایندے پاسے ݙیکھ کے آہدی ہے ظالما، نہ لکا، میکوں سچ ݙسا، اے کیجھے بے جرم کوں کٹھئی جیندا خون ہتھ دھوتیاں نہیں لہندا۔ اے ایویں حق بݨدا۔ نوکر سائیں، نوکر میݙا بزرگ، سائیں میں نوکر ہاں۔ کیہو جئے مسافر کوں مارئی، کیہو جئے اللہ راسی کوں مارئی، کیہو جئے پردیسی کوں مارئی، ایں ماحول اچ ایجھے ویلے میں راضی ہاں۔ وطن آلیو، وطن دے نوکر کوں اتنا سوہݨا سماعت پئے فرمیندے ہو۔ کیہو جئے مظلوم کوں کٹھئی، میں نوکر ہاں، میݙا سردار لکھ دفعہ آکھاں، جیندا خون ہتھ دھوتیاں ہی بھائی جان نہیں لہندا۔ اڄاں اپݨا ظلم، اتنا وقت نہیں چاچا، کیوں ہتھ بندہ ہے؟ کیہو جئے مظلوم کوں کٹھئی، کیہو جئے پردیسی کوں مارئی، کیہو جئے مظلوم کوں مارئی، جیندا خون ہتھ دھوتیاں۔ بے جرم خون اوکھے لہندن نا۔ اے تاں بتول دے ٻچڑے دا خون ہے، جیڑھے چند بندے حیران ٻیٹھے ہو۔ کیہو جئے مسافر کوں مارئی فخر عباس، جیندا خون ہتھ دھوتیاں نہیں لہندا۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ جرم لکاوݨا چاہندا ہا، ظلم۔ بھرا ہے، عزادار ہے، بے تحاشا ماتم کر کے آہدے، ایں توں وݙا لفظ کوئی نہیں۔ او جیڑھے آخر تک جیڑھے مکاݨ توں رہ ٻیٹھے ہو، آہدی ہے، کیہو جئے مسافر کوں مارئی، کیہو جئے پردیسی مظلوم کوں مارئی، جیندا خون ہتھ دھوتیاں نہیں لہندا۔ جرم لکاوݨا چاہندا، جرم لکاوݨا چاہندا ہا۔ ثعلبیہ دے کناں تے ݙکھا جیہاں ویݨ آیا ہے۔ ماء کتھ کتھ رووی، ایݙا درداں آلا ویݨ، تڑپ ڳئی۔ جلدی دے نال حجرے توں ٻاہر آئی ہے، سڄے ݙٹھے، کھٻے ݙٹھے، نظر کوئی نہیں آیا۔ آفتابہ پاݨی دا بھریا، جیڑھی دعا زندگی قبول نہ تھئی ہووی، زندگی چ پوری زندگی منگدا رہیوں تے دعا پوری نہ تھئی ہو۔ عمل میں پیا ݙسیندا، کر توں چا۔ تیݙی دعا ڄاݨے، پردے آلی سیݨ ڄاݨے۔ ٻدھے ہوئے ہتھ کھولو چا، اے جھولی چا پھیلاؤ۔ جیڑھی دعا زندگی چ پوری نہیں تھئی، حسین کوں روندی جا تے منگ گھنے، تیݙی دعا ڄاݨے، عون محمد دی ماء ڄاݨے۔ وطن تے ٻہہ کے بے وطناں کوں رووݨ آلا، سڄے ݙیہدی اے، کھٻے ݙیہدی اے، نظر کوئی نہیں آیا۔ آفتابہ پاݨی دا بھریا، باوضو ہوئی، علیحدہ مقام تے مصلیٰ عبادت وچھایا، ݙو رکعت نماز حاجت پڑھی۔ حاجت نماز پڑھݨ دے بعد ہتھ دعا دے چائے نیس۔ جیڑھا بندہ پہلے لفظاں توں مجلس پیا سݨدا، ہتھ دعا دے چا کے پئی آہدی، اللہ جنگ کربلا وسدا مدینے دا، فوج 72 ناں حسین، اللہ شالا میݙے مرشد حسین دو خیر ہووے۔ وعدہ اوندا ہی اڄ دا ہا، کہاݨی اے وی عجیب ہے۔ جی نوکر سائیں، جی نوکر، نوکر جو نوکر سائیں، لکھ لکھ دفعہ آکھاں، وعدہ اوندا ہی اڄ دا ہا، کہاݨی اے وی عجیب ہے، اڄاں دعا ٻیٹھی منگدی آ۔ کناں تے ݙوجھا ویݨ آیا، آواز پئی آندی ہے، ماء خولی دے تنور اچ رووی، ماء کوفہ دے بازار اچ رووی۔ ایݙا درداں آلا ویݨ، مصلیٰ چھٹ ڳیا، جلدی دے نال گھر دے تنور آلے پاسے آئی ہے۔ بھائی جان، تنور اچوں روشنی ݙٹھیس، آسمان آلے پاسے منہ کر کے آہدی، اللہ، میں تاں ٻجھا کے ستی آں۔ مغرب ویلے تنور ٻجھ ویندن نا۔ میں تاں ٻجھا کے ستی آیم۔ وت ݙیکھے، اے روشنی آسمان نال پئی ٹکراندی، آہدی اے تاں کوئی نور ہے۔ تنور اچوں رووݨ دے ویݨ اڳاں تے ودھیے، ہکل مار کے آہدی اے، پردہ دار، اللہ دے ناں تے ݙسا کوݨ ہے؟ تنور کوئی رووݨ دی جھا تاں نہیں۔ آ ٻاہر نکل آ، مسند لا ݙیواں، قالین وچھا ݙیواں۔ ہݨ جتنے سید ہو، دل ݙکھے تاں پتر بھرا سمجھ کے معاف کر چھڑائے۔ تنور اچوں آواز آئی اے، ثعلبیہ، پرے کھڑ کے نہ رو، ذرا نیڑے آ، میں تیݙے مہمان کوں ٻیٹھی روندی آں۔ مہمان دا نام آیا، ایویں آئی جیویں جھک دو پاݨی آندے۔ آ کے ݙیکھے تنور اچ سر اے، کٹیاں ہوئیاں رڳاں ہن۔ پردہ دار دے ویݨ ہن، نظردا کجھ نہیں۔ آہدی، اللہ دے ناں تے ݙس کوݨ ہے؟ نظر تاں آندی نہیں۔ اے سر کیندا ہے؟ مہمان کوݨ ہے؟ توں کوݨ ہے؟ میݙا جگر پیا پھٹدا ہے۔ تنور اچوں آواز پئی آندی ہے،